سلام سلام سلام، خوش آمدین در چینل زیبا ذبیح. امروز ذبیح در خدمت شما از بار یک پرنک جانانه سر زیبا جان. قصه از این قراره که زیبا امروز که است روز جمعه است و دوستایی که در تیک توک مور فالو منه خبر است که این پیشین مو رفته دیم در استکهلم، در شهر استکهلم، یک کم ذره فیلم بگیریم و عکس بگیریم و از این چینال تازه امدیم. زیبا جان گفت خانه مورم و از خانه اینال ما منتظر شیم که او بایه. امروز روز جمعه است و دوستایشی یک فست ریزه گرفته و زیبا جان می‌خواد در فست بره. اما مشکل اینجا که ما میگیم ما که یک هیر بسته هفته را کار مونم، یک روز جمعه میشه که میگیم مو استو بیشی یک کم چکر بری ای بغل او بغل، ولی زیبا جان مره پالی دوستا خو. ما گفتم ما امروز کاری مونم که زیبا جان نره نره نره، بیشی آردیم یک جای بیشیم و قصه کنیم و لایو بریم و گپا دیم. دیگه تصمیم از ما ازی است که باشت ما رادیو کم صدایش بلند کنم. زیبا جان را ما پرنگ مونم و پرنگ از این قرار است که زیبا وقتی که داخل میه، وقتی که می‌خوایه بایه اینچی داخل موتر میشه، باز ما زیبا جان میگم که زیبا جان اینچی یک نفر موتر از ما ره زیده، یک کم ذره خراب کده. باز او میه اونچی موتر سی مونه، موتر که سی کد ما هم قد تخم دم سرش می‌زنم. قد تخم که ده سرش زدم، باز او مجبور است دیگه تا او نمفهم. خدایا خیر پیش. همی دل میلم بخی ده دانیم، من خبر ندارم، از خاطر که زیبا مفهمی یک آرایش 2 ساعت وقت می‌گیره، یک آرایش 2 ساعت وقت می‌گیره، تا او دوش می‌گیره 3 ساعت بیخی دیگه هیچ رفته نمیشه. فکر نکنم او بعد از او بخواه خانه دوستای خو قدر ناوقت بره. ولی ما اینال تصمیم نمفهمم که کامره را ده کجا بیلم. کامره را اگه اینچی بیلم، اگه ده دیز خو بگیرم خو گوش منه، اگه اینجا بیلم، اگه اینچی هم بیلم نموشه، داخل سم بیرون معلوم میشه. باشت اون اینچی بیلم. این موتر همسایه رو وشنی، این اینچی که استه. این ده بلین زی بیلم خو توکل به خدا دیگه. اون جای تاریک است خوب معلوم نمیشه دیگه. اوف. خبر ندارم، شاید بعد از این جنگ شنه، نمفهم. باز توکل به خدا دیگه، سی کنیم که چی رقم میشه. اوف اوف اوف، حالی نه یک دفعه. خو دوستا، به هر صورت ما دیگه نمفهمم، همی قدر که گفتم هم دیگه خدا خیر پیش کنه، ولی بریم که بریم که چی موشه. ما را امرایم باشین، دعا کنین که سریم خدا خیر پیش کنه. خو دیگه توکل به خدا دیگه دوستا. چیز. اوکی اوکی اوکی، مورم دیگه، مورم، شاید اینال بایه دیگه. خو ما کامره را یک رقم مونم، یک جای میلم، بلدش میگم که بس ما ده کجا اشتم دیگه. شاید نه نه نماد. ما مورم کامره را میلم تا اومه، باز دیگه شمو سی کن که چی موشه آخر شی. Peace guys. که چی موشه، بریم که بیلی. حالا ما نمی‌فهمم بلی ازی بیلم که اگان همسایه شکایت نکنه، صبا روز باز خوب نمیشه. Okej, vi ses snart. Hej då. Hej då. موتر زد؟ همسایه از مو. کدام همسایه زده؟ گوشش زده؟ اینی جای موتر بسیار بد رقم خراب کرد. چه خنده داره. پرنک. پلیس خودش. خب، بر صورت خب بریم، فکر کنم زیبا جان آگاه شده. ببخشید، درد کرد؟ نه، چاپی شد. بیزو درد کرد. زبی من مورفتم، من قد رفیقای خو مورفتم امروز. خو زیبا برو خیر، حمام کنم باز. 3 ساعت خود تو مفهمی طول می‌کشه. خو برو حمام کن. خود تو مفهمی 3 ساعت طول می‌کشه. خیره، برو حمام کن دیگه. مثلا د پیش کامره یکی دیگه دفعه وری مار نزنی، باز آبروی تو مار. نه، نکو چی؟ بعد از چی حالا دفعه نکو دیگه. زیبا خو برو حمام که خلاص شده موره دیگه، چی گپه؟ زره کچالو. زیبا بس دیگه. برو خود برو دوش که بس دیگه. دیر میشه، باور که دیر میشه. خو میگم باور که دیر میشه. خو برو رهی شی دیگه. نه، دیر شده. خو خداحافظ دوستان ما جان. از خاطر چی؟ از خاطر چی درو کردی؟ خو خیر، پرانک کردیم دیگه، د یوتیوب بال مونیم. بس مونیم. خو چی میگی؟ ما صد نمی‌زنی، ما گفتاشم نمی‌زنی. خیر بگی. خو بگی دیگه، یعنی چی؟ چرا این کارو کردی؟ زیبا، یا لو دیر نمیشه. خو یا لو دیر نمیشه. خو برو تو دوش بگیر، بس خلاص میشه دیگه، خلاص. خو این چیز است، ما موتر نشان بدیم، بسیار مردار شده موتر هم بلشی. زیبا دیگه کار نمی‌گیری، گفتشم ما دیگه یک دانه تخم بود. خو برو زود دوش بگیر دیگه، خلاص شده موره. زیبا نکو، نه نکو، وفا نکو. زیبا خو باز 400 روپیه میدی از بار یک موترشویی دیگه. ما ششتم آرایش ما پیسه داره، فهمیدی؟ زیبا گفتم از بار یک موترشویی. زیبا نکو، باز صبح موری باید بشی 400 کرون بدی. زیبا نکو دیگه، برو. از کی هسته؟ نکو، سینه لقار می. نکو دیگه، خو نکو. نکو. برو دوش بگیر، ناوقت میشه، برو. خودم ناوقت شده. تو می‌خوای خو زیبا نکو دیگه، سینه نکو، برو. نکو زبی، کار تو خوب نبود اصلا، هیچ کار تو خوب. خو نشده بله زمین، بال چو؟ کجا آبگار شده؟ کجا؟ کجا سی کنم؟ زیبا از بار یک تخم آدم گریان ننه. زیبا، زیبا، ببخش، سوری، سوری. برو، مرسی، باور کن مرسی، یا لوور مرسی، یا لوور مرسی. این جای تم تخم مانده. زیبا از بار یک تخم آدم گریان ننه، سنل. زیبا مرسی یا لوور مرسی. رفت حمام کنه، خبر ندارم موره نموره دیگه. مقصد وضعیت چه خراب شد. های خدا، خدا چی بگم. بریم باز، بازم فیلم می‌گیرم، باشت موره نموره. خو دیگه ما کلی موتر بگیریم برم دیگه. اینه بخیر پرانک از ما خلاص شده و در خدمت شم میلیم بخیره. شما از یاد شم نره که چینل یوتیوب از ما را سبسکرایب کنین، لایک کنین، کامنت بدین و دیسلایک کنین اگه خوش شم نماد و دلیل شم بگین که چرا خوش شم نماد و لطفا لطفا نوشته کنین که چی نیاز است بلده ویدیوی بعدی، چی کمبودیایی داریم ما بلده ویدیوی بعدی، در کامنت نوشته کنین و ما در خدمت شما هستیم. و تشکر از تک تک شما، جهان سپاس از هر کدام عزیزایی که سبسکرایب مونه، لایک مونه، کامنت میدیه و شیر مونه و تشکر از سپورت شم، جهان سپاس بازم و امیدوارم که هر جای باشین خوش باشین، سلامت باشین، سرفراز باشین. عزیزای عزیز، ژوندی د وي افغانستان، زنده باد افغانستان. بازم د ویدیوی دیگه در خدمت شمیم. الله حافظ، خدا حافظ. سرک شو می‌روم به سوی بامیان، سری رای مه ششته یک دختر افغان، وا سری رای مه ششته یک دختر افغان. و به دل گفتم که چند بوسه بگیرم، نمی‌دانم بهار است یا زمستان، و نمی‌دانم بهار است یا زمستان.